د زه
تقریباً دویم ځل دی چې بیا د راتلو موقع را نصیب شو. یو ځل راغلی وم نو باران دلته داسې و چې همه خټې و یوزلو، او نن چې دی نور خپل کارخلیا دی. عزیزانو، نسبت زمونږ د الله د کتاب سره پدغه نسبت را جمع کیږي او پدغه نسبت جدا کیږي. دا یو عظیم نعمت دی او دا یو عظیم دولت دی چې یو کس له الله د قرآن کریم دولت ورکړې وي او دا غی نه باوجود دی په زړه کې دا احساس لري چې الله پلان کې له بندو ورکړې او مال څه الله پلان کې له دا شی ورکړې مال یې څه نه دي راکړې زه خوښو زارې. نو دا غټ بدبخت دی او د قرآن کریم د عظمت دا احترام نه دی. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرمائی چیو کسل اللہ کا قرآن نعمت ورکڑی وی ثم شکل فاقتا بیا ام بے ہوئی سے دلو کی مردائے گا سر شیر آخر اس کے خلق خوائے نو کتب اللہ الفقر بین عینیہ الى یومی اللہ و دلو کا تندی باندے فقر اولی کی دے بچرے موڑنے دے بمدر خیراتی و غوار ولی چی اللہ دلو دا قرآن کریم بندے دولت ورکلے قرآن دا اللہ کلام دے دا اللہ صفت دے چی پا دمر عظیم نعمت باندے تصر فراد پہ اس تو بیا ہوئے جماع کرا پخلی چالاوی خوچ اللہ ورلہ ایمان ورکری دولت کا قرآن ورکا خودلی قدی پوئے او دیدہ شرط تاریخی قدی خطا باقی زبکا گردی دینشتی خطیشتی او لکد حیوان یو شی جارب پخلی راکری و خلی لاسونے کر خوچ دا نعمت ورن اللہ ورکری او دا قیامت پر رضی اللہ دے او بخیم دا جن اللہ شان و عظمت والا بلنشتی او یو کس دے چی اللہ ورن ہر سور کری خوچ دا دے عظیم نعمت نما حرمی دا دنیا انتبا دا جہان انتبا اللہ ہوئی قد جا نصیحت وعد پند ستاسو درد طرفنا. بکر آباد والا ہو خلقوں یہ پلان کی عالم منت وعدو کا منت نصیحتو کا اللہ ہوئی کہ یو سڑے نصیحت خواری یو سڑے وعد خواری نو قد جا موعظتم من ربکم آغا وعد راگے جس ساسو درد طرف نہ دے
نو قرآن ورت بیان کا دا قرآن لوی نصیحت بل نشت دے دا لوی نصیحت تے افسوس دانے جنن خلق نصیحت کی خود نصیحت کتاب نبی خبر وازن کئی خود واد کتاب نبی خبر نصیحت نہ گوی قواری خود نصیحت کتاب میں نہ کئی پلان کی دا ویلی پلان کی دا ویلی زیم کد ملاو دا پیر پا خبر کے وزن و تاثیر وی نو دا رب العالمین پا کلام و خبر کے و تاثیر وی او کنوی دیکھ لوی تاثیر دے زکا چه سمر متکلم اجدوی داغ کلام اغم اجدوی نو چه متکلم رب العالمین دے او کلام قرآن کریم دے نو داغ سمر وزنداروی گوری تجھے دنیا کی تاسو گوری یو سڑے بھئی پیسے بہت سرنی خواب بھئی بڑی رتی مچی خبر ان کے جرگہ کے خلق اغلی شاہ ایتا بسک ہوئی خان سے ملک سے کہ وہ بوتل وہ نہیں کر کچھ خان سے دے تو خلق پہ عدد خبر ایتا ہوا درسی دو دالو خبر کی یہ وزن او خیار چکا آجی دی کرنا کہ دیر داخل خبر کیسو پہ پہ ہوا دو نہیں ولی چہ دا کلام وزن دا متکلم پوجوی نو دا قرآن متکلم اللہ دے او اللہ دا کائنات تمام و شاہان و شاہ دے دا بادشاہان و بادشاہ دے مالک الملک دے خالق الملوک دے نو زویم چے کلام الملوک ملوک الکلام کلام الملوک ملوک الکلام دا بادشاہ خبر جیدا دا نور جی اللہ دا ٹول جہان بادشاہ دا خبر دا ٹول خبر صدا دا ٹول خبرو بادشاہ دا دین پر خبر بل دبل جانش کرے او کم سرے جی پا قرآن باندے متکلم شو یعنی قرآن بیان نہیں نو دا انسان چکی گی اللہ پتی باندے معمولی ہوندے خلق دی پور تر سولی دی شانونا عظمتونا رفعتونا ورکمی لاوشی او دیو جب جد شان والا خلق چی دے چی کل قرآن پر لو لے دے کل قرآن پر شاکر لے دا کل چی دا قرآن پر دشمنے آگ لے دے کب بادشاہ دے نو بادشاہ دے تسن شیرے او کمالدارا دے اللہ پر مالدار ہی کی شرم ہو لے دے زنویر نبی کریم ہوئی من ترکہو جبارن قسمہ اللہ تم ظالم ہو جا بیٹھ قرآن پیخے دے قسمہ اللہ اللہ ٹکڑے ٹکڑے کرے دے او دا آرہ کتاب دے زکل کل حیران شم جو وقم دیر نہ دے لگے دے صرف 23 کالا درش کالا تل او دریس ہوئی درش کالا بدریش تو کالو کی پیغمبر چی کم انقلاب راوشتے رہ پجا آن کی پا تاریخ دا عالم پا تاریخ دا کائنات کے داری نسال نشت دے بگر آباد والو اگر زیتا سو بھی ملکی فسون کال محنت ہو گئے پا 22 کروڑ کی تاسو 22,000 دکار سڑی پیدا کولے نشے پا 22 کروڑ خلقی کی 22,000 کسان دکار نشے یو مثال پیش کو مگر او دا پیغمبر دا تعلیم او دا دی کتاب کمال تو گو رہے جب پیغمبر پا 22 لاکھ کے 22,000 نا پلکاؤں کی دنگا پلکاؤں خلق پیدا کری پلکاؤں کی لکاؤں خلق پیدا کری اور تا
سڑے اپن مثال ابو بکر تبورے عمر فاروق عثمان حیدر تبورے علی المرتضی تبورے ابو ہریرہ رضی اللہ تعالی تبورے حضرت بلال حبشی رضی اللہ تعالی تبورے مالدار کی داس پیدا کری جی مثال نہ لری تو علماء کی داس پیدا کری جی داگی مثال نہ سر وہ کرام محنت پہ اللہ کا کتاب روا نہیں کرا تاسو یقین ہو گئی اللہ دلا لوئے بادشاہی اور کئی سر ہر عالم پپل حیثیت بادشاہ یقین ہو خلق روان دے ہارون الرشید دے بادشاہ دے نیک بادشاہ خزوت سرد بچی ہوئی سردی داس پیو علاقہ کی بکر آباد والو سکسان لیا دلائی کسی جا رکی ماشومان مشران دیچی تیری گی نخد توی پورا کرا دا زمان استقبال لے دا لاری کسی ما تخد جا رکی صفا کئی بادشاہی دمر عزت میں دے خلق لار جار گئی اگر تو خلیفہ بادشاہ نہ خود تو دے خلق نہ تپو سک کر جنا چا تجار گئی اکیلے صفا کیو دا سے ہے سکی یہ خود زمانے لاو وہ بھی سو کی دا سے جگہ تو بدا لا بھی ہم کی روزر وان کنی نہ ہوئی نا تو ہوئی خیر تپو سک راکوشی او بابا نہ تبوز کے بابا دمر پمی نہ لی جائے دا لاری جا رکے او دا گلے خل سکے دا بادشاہ استقبال کے جزر آروانی امیر المومنین خلیفہ وقت آروانی اغوی چی اپل کار کا وزد آتاڑو پی جنم لج بادشاہ یو کا وزیر زیو کا راضی نو بیا کم بادشاہ لدا جارو کے دالارے ویتان دیم خبر زخوان دا بادشاہ تا دالارے جارو کم یا غد من دا ماری نو دا زنان نو دا ماشو مانو پزڑو مو بادشاہی کئی وی اید اللہ بلا گا سوک دے وی اگد اللہ دا کتاب و دا پیغمبر دا احادیث و خادم امام احمد ابن حنبل را روان دے خادم دا قرآن دا بادشاہ او کدے پدی اکبر بادشاہی نہ پوئی گی دا اور تسپکت کاری زب اکثر یو زید اتلے ہم ممبرا ناچو مار دے ملگرو پا لکاو روپے والا گوے درو ہوئے کلو اے داروڑ بدا سے جوڑ کم آسمان تبے ورہ سوما ولی بدا سے کم اوتا سے کم ادا صدا پار دا دور درو بچی ممبر شم سشم ممبر شم میں تب ممبر کی گیا اور زب ممبر دبار سو منگ ممبر دبار ہی ناس
یہ عالم ہوئی ندا بادشاہ دے خپل حیثیت ہوئی خدا اشتا کہ کائنات ٹول پیسے خرچہ کم کر دی ظلم کی محبت ہو اچھا لو انفقت ما فی الارض جميعا ما الفت بینهم پیغمبرا کہ ٹول جہان خرچہ کی ددی فضلوں کی محبت نشیا چولے ددی فضلوں کی اللہ دا سے دا قرآن پر ذریعہ محبت اچولے دے جگہ پہ پیسوں نہ چولے کی بلکہ پیسے قربانی مال قربانی سر قربانی او بتا باند خاندان جان مال اولاد جیداد جاگی وطن جمن امن دن من تن حق قربان عرض نینا کہو چھو پتی قرآن باند پیغمبر یو دا سے معاشر کیا ہے ہما آگے یواز پیغمبر دے یو غارنا مشر حوالے شو اسنا دا غار حیران کنا مشن والا جو اس آغا پیغمبر دے پا مدینہ کی ناس دے ایک توجہ کے اس آغا پیغمبر دے چی پا مدینہ کی ناس دے چی دا تائر خلق و ارتویلیو تانا الہ اللہ قبل کو نمی لاوی چی نبوت چی واللہ ورکڑے پکاروی او مالدار لاللہ نبوت ورکے ستا خود غریب لا اللہ نبوت و رسالت سنگ ورکو اس دا قرآن کو جا او تحریک دی قرآن تک ہو رہے ہیں آگر حضرالا جب پیغمبر ناسے پا مدینہ منورہ کے او کاتبین ناسی اور پیغمبر اس بادشاہان تک خطوط لینی کیا تھا بخبل نزی سے شیلی اللہ خط لیگی دلوم بادشاہ تا قیصر و کسرا النجاشی تا خطوط لگیا گی دنیا سپر پاور تا خط لگلے جی پنزیش خطوط محمد رسول اللہ دی لا حضر میں بائی چتا اس کا میں بیان کرے گے وقت نشتے حضر سہر کا سلورنی میں بجے کو اتر آسے گئے وبیت تر راتنا علیتا بٹگرام ٹول اس قوم سفر کو منڈی منڈی غیر ادا دیر باران دی یخنی دے سال سے مر سال پہ ٹیم ور کر لے چھو کر جن سے سنگو گا رس پر سلورنی نی وجہ کو تر اگلے او سحر دغ دے عالم اس بدی زن بیاز میں پشت خریتا سبا کو بیاز میں جو ہر آباد خوشاب تا منڈی دی دا ندا منڈی استڑی چی یا من استڑی چی گنا خستری کی ہو گلم زڑ وڑی کہ دا موبائل بند کرو زر زان رہا دا موقع خونا موی دا وقت جاگ لے جاگ لے کہ جاگنے کا وقت ہے جاگ لے جاگ لے کہ جاگنے کا وقت ہے پھر حشر تک مٹی کے سائے میں سو قیامت بیا خاور کے پروتے نورن دادر دے دل میرا ویلے امام الانبیاء خطلی کی بادشاہ تو سوئی کوئی بسم اللہ الرحمن الرحیم من محمد رسول اللہ من محمد رسول اللہ دادا محمد رسول اللہ دے طرف نہ لے آل محمد رسول اللہ از منکہ خطی کو منگے از پلان کے از محمد رسول اللہ من محمد رسول اللہ الہ عظیم الروم الہ قیصر الہ عظیم بسرا الہ النجاشی سر کی خط کے بعد شہان ہوتا زار جمد پیغمبر کے مختصر جملے تا وی اصل تسلم سر اسلم تسلم اے بادشاہ اسلام راوڑا تسلم تب سلامت پاتی شی اسلام بادشاہی با سلامت پاتی شی نچی چا من لے دے دا پیغام نو
پخپلوں سلامت پاتے شوی دے بادشاہی ہوں سلامت پاتے شوی دا او چاچے خط سری کرے دے بادشاہ کیوں تسنس شوی دے دادا دی کتاب کو وجہ عزت نبی را دادا سوئے مدرسے قانی عالم گوئے زدہ دی کیوں بعض خلق دا دی کہ اگر دین پجامہ کی دا دین ڈاکوان دی اگر باس نہ کو سر آو دا دین پجامہ کی دا دین ڈاکوان دی آو دین کی دول تبائی راوستے دا جامعی دا دین دا یو کس دا پولیس پجامہ کی دا تو دلی جی او دا خلق روپے نیوی او جرمانہ کئی او دا گئی او یہ پولیس والا صرف جامعی دا پولیس نسنگا چی پا دا جامع کی غلطی دا شانت باز خلق دا دین پا جامع کی غلط جامعی دا دین اگس کی دا دین نا نی خبر سو اخمت کی میں یو ویڈیو کا طلب دے خیبر نیوز باندے را گلے وا لوئی بورڈ لگے دلے پلان کے بچہ ہر مسئلے کا حل پریشانیاں ختم ہر سکو ماں عملیات کے ذریعے تعویذات کے ذریعے بیڑے پورے لگو ماں گا چل کو مدگا چل کو اور جو دن لارا تو بلے گی کئی پروفیسر زانتے سلی کئیو پروفیسر اگو ورطو ایجی دو ہے خونو تو ہے وہ ایجی خونے کی بگا خونے نشتے دے خدای خواہ معاشرت تبا کہ خلی کے خاک نشتے وہ کلمہ خوئے تھا خلی کے خاک نشتے وہ پتنگ در لگی دلی آتا دم سنگا ہوئے تھا جی کلمہ نہ ہوئے خلی کے خاک نشتے ہم دگا مسلمانوں نے لین لگی دلے بچے نشتے سو کوئی لور نشتے سو کوئی رشتہ نہ کی گیا خدن میلا لیجے سو کوئی کاروبار کی برکت نشتے او دگا پلیت پسیدی ہم دادا دین پجامہ کی نہ دے اگو اتنے سیشی پروفیسر تو ہم دے کار پروفیسر یک کار داسے حرامیان جی بکتے ہم دے پروفیسر یک آئے کار ہائے ہائے ماوی دا پروفیسر نہ پروفو سر پروفو سر اللہ دا اتنا یا پولس علم میلا تو مرگر ہے ویل رو یہ منگا پولس میں پولس نہ پورا لس تو وہی خاندر ہے میں پولس نہ پورا لس عزیزانو بازی معزز جامع کی دین تباہ داغی خبر لکھو کچھ یو سڑے خادم دا قرآن پا صحیح مانو کرے دا بادشاہ دا سڑے نخبلو بچو تا دا تعلیم ورکے بچیا تبا عالم دا قرآن ناشر دا قرآن مبلغ دا قرآن واعظ دا قرآن مفسر دا قرآن مدرس دا قرآن خادم دا قرآن جوڑی اللہ پاک دے ہدایت کار آخری کا نظر رکھا اور خلق کو دے ہدایت ذریعے کر دیا ہوتا نہیں دیر عالمان دا سے یہ نمکہ لکھا لکھا سو چکم زین چنا مور اپلا دا سے بچے ہی سو رب خوشحالی گی چا اللہ مانا دا سے بچے رہا لار عالم نہیں مور نہیں نکی نہیں دا سے نہیں فخر ولی چتر کیو کار گئے نو سمے ہو کار زتا چھتا دائے نرنو چی کوئی نو قرآن خدمت دا سے ہو گئے چی مثال قائم ہو اللہ دے دے محتاج نہ دے چی دے قرآن خادم بد بادشاہ دے پورا پیدا کی گی یا بد قرآن خادم چی دے دا بدے ولی سرمایہ دار دے پورا پیدا کی گی نا کل چھو گوارے دے مالک نا زکل کل سوال کو ملگر اتا سو خبا نشی زکل کل عجیبہ ہونے سوال در تیو خیم زکل دا علماء ناز کی زکل دوار کون زیم شدیر وقت نا دا خلق دوار کئی نزیم دوا دا ندا چی تو بدا عربی پکی والا یاد ہے یا بولا الفاظ یاد ہے نا اللہ پا ہر جب کوئی گی اگر دا ذرک و مراد کوئی گی زیم یا اللہ
داستا فضل دے پور ناسم والے سب سے اور دے میں اللہ زمن داس معبود کا زمن داس الہ اللہ کہ کلا یہ انسان جب کار نہ کئی تد جب نہ بغیر ہم دا کد جو پہ ارادو کوئے اللہ کلا یہ آواز نشی بولے کمزور ہے دزڑ پہ احساس تو کوئے اللہ کلا داسی کہ دزڑ احساس یوں نہیں لیوانے دے کیا بھی ان کو کوئی گیا اور آگا دا ضروریات کو رکھائے کہ چلے دا بار زفر بدبخت خواہ دی کہ دا یہ داس معبود تو پسیدہ پراتے دی کہ کون ہم دے اڑو دھوم دے بس شینہ کوئی گی شیخ نہ داسی کہ قبر تا جے پراتے نوے ہو دے آگا تا پروت چوہی ہوئی یہ سڑے تلے دا پرائز بانڈ ہو سر ہوگا قبر دلال بابا بس دس کارو کا چھے دیزن اوزن چھے پرائز بان بھی اوزی سر لکھا روپے را دی نمبر دی جواری جن کی اور سر دی بار آوت دی دی پرائز بان رو گتا اس طرح جبنا واپس را گئے بابا اول خبر بانی زن کوئے کوا نو بیا کار کوا جب ماں ویچے پیسے را ہو جنو جب نگی را شیر نہ تو دس چیزوں نہ خلق حاجت روا جوڑ کے مشکل کشا جوڑ کے شکر پدے کوئی اللہ موحد پیدا کی قبول نہ سکے گانیوں گتے نہ سکے تیروں گھر کی پسند پوری نہ مگے کہنا خلق کو تباہ پر رہا تو عرض میں دا کودا آغا عظمتوں والا شان والا کتاب دے ماں کا سوال کہو جیسے جو گواہ کو مزدہ سوال کو بچے اللہ پدی دنیا کی پدی علاقہ کی دی ملک دا دین کار ہوا تا بچہ ناس ہوا دا اسباب دنیا سوک با سبب گرزائے خدمت با دا قرآن کے ناس ہوا سوک با پورتا کار پیو نسل کی پیو خاندان پیو کلی کی اللہ سوک کس برا پورتا کار دا غنہ با دا خدمت آلی او کاغذ نہ قابل قابل کئی کاغذ کمزور ہے طاقتور کئی بے ہمت ہے ہمت کو لوڑ کئی اللہ کچھ سوک را پور تا کئی نصر تجولے وڑو ملا چھ زما سوال دے ما ہو دی نیو کئی چھ ما ہو نا سوک برا پور تا کئی اگر بس سوال یا کئی یا بے نہیں پیڑے تو خود تجولے وڑو ملا ما نے وقت کون چیرا نگاسے رون اخبر اولاد دا پارا دواگانی کو سوالو کئی انشاءاللہ اس پتن لگی دا مجمنا ستر پدی چا اللہ پاک دا سے پیدا کی چیزا لگاو خلقو دا ہدایت ذریعو کردی جو خدا سوال کم چا اللہ یو دینا اللہ دینا کون دا خیر و دا برکی ذریعو کردی زندگی باقی ملاقات باقی آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.